افتح عينك واغلقها وتأمل. قبل سنتين ثلاثة كم واحد كنت تعرفهم؟ ها؟ تفتح عينك راحة خلصة مشوا. الوجوه اللي كانت أنيقة أكلها الثرى، أكلها التراب. وحياتك الحياة عبرة، كلها عبرة. يعني الإنسان اللي عنده شوية وعي، شو يقول أحد الشعراء عن ذول الأتقياء؟ يقول الإنسان يحسبهم لما يشوفهم، لا إله إلا الله، تقول مرضى وما بالقوم من مرض، أو خولطوا خبلا حاشاهم الخبل. يعني أنت هذا لما تشوف هذا الولي تقول أنها شو مخبول، ايش بيه، ما أخذ التفكير. يقول لك هاي الحياة أشبه شيء بالطير، أشبه شيء نعم بالحلم. شلون الحلم الإنسان يشوفه ويفتح عينه يلقى ماكو شيء قدامه؟ هذه هي الحياة في واقع الأمر.